درخواست کرنا کہ تساں آہستہ آہستہ پنڈال وچ آئی جاؤ۔ دوستو، صرف ایک شعر، اس تو بعد راجہ حفیظ صاحب کی دعوت دیساں۔ اور تساں لوکاں اپنیاں اپنیاں سیٹاں نے اپر اٹھی، جنہاں نے کول کشمیری پرچم ہے، او پرچم لہرائی راجہ حفیظ صاحب نا استقبال کرسو۔ تے دوستو، شعر ہے کہ لاواں نعرہ تکبیر رسالت نالے، ماراں وکھ نعرہ، نعرہ حیدری اے، دسیا عشق نے راز کے لباں اتے رکھی رکھ نعرہ، نعرہ حیدری اے۔ کردا وچ میدان اے منکراں دی زیر اکھ نعرہ، نعرہ حیدری اے۔ بلکہ پنج نعرے، پنج تن پاک والے، 1.25 لکھ نعرہ، نعرہ حیدری۔ ماشاءاللہ۔ تے دوستو، راجہ حفیظ بابر صاحب، شہزادہ کشمیر راجہ حفیظ بابر صاحب، بلبل کشمیر بابر سانول صاحب اور عکس حفیظ سید دانش حسین شاہ صاحب، انہاں کی میں دعوت دیساں۔ تساں دوستاں کا التماس کرساں کہ اپنی اپنی سیٹاں نے اپر اٹھی انہاں نے استقبال کرسو۔ راجہ حفیظ بابر صاحب، بابر سانول صاحب۔ محفل دے وچ جناب راجہ سعید رضا صاحب، راجہ اعجاز صاحب، راجہ صہیب صاحب، سرساوے تو تشریف فرما مرشد امجد صاحب، راجہ انصر صاحب، راجہ رضوان صاحب، پندکاری تو تشریف فرما، اساں انہاں کی موسٹ ویلکم آنے ہیں۔ دیگر جتنے انتظامیہ نے دوست ہیں، سردار سبیل صاحب باہروں تو تشریف فرما، سردار طلعت صاحب نی جتنی بھی ٹیم ہے، اساں انہاں کی خراج عقیدت پیش کرنے ہیں کہ بڑے چنگے انتظامات اور خاص کر انشاءاللہ العزیز ایک یادگار محفل نے انتظامات انہیں کیتے۔ تے تساں دوستاں نا اگر تعاون رہا، انشاءاللہ العزیز ایک یادگار محفل ہو سکے۔ ایک کرسی ایک دیا تھا، یہ اچھا میں بنا سوں۔ ایک کرسی ایک دیا۔ اوپر کری نا۔ جی، جی۔ اردو ٹھیک ہے۔ نہیں، نہیں، اردو نہیں۔ بھائی جی، اچھا، یا بھائی جی، اچھا۔ ہن بندے ہور وی ہو گئے، سٹیج پر بندے نہ ہونے چاہیے۔ صحیح ہے، صحیح ہے۔ بھائی، اٹھو نا جی۔ ایسے کیا کرنا کرنے دے؟ نہیں، نہیں، یہ نہیں کرنا۔ کوئی غلط کام نہیں کرنا۔ نہیں، نہیں۔ نہیں، وہ تو ٹھیک ہے نا۔ بس ہن نہیں، انہاں نے جیہڑے بندے آئے نے، بس اوہ بیلے، باقی کوئی نہیں بیلے۔ یار، بھائی جی نے ویڈیو بنانے ہونے تے نہیں۔ ہن تھلی صحیح کرسی سامنے تو پہلے۔ اے، اس کی بن واسطے تھوڑی دیر بعد کریے بھائی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میرے نہایت واجب الاحترام بزرگو، بھائیو، دوستو، عزیزو، تساں سارے کی میری طرفوں اور میری ساری ٹیم کی طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بعد السلام، میں سلام پیش کرنا اہلیان مانگ کی، جتنی اج نی انتظامیہ والے دوست ہے، کافی ٹائم تو انہاں دوستاں بھراواں نی محبت سی، چاہت سی انہاں نی۔ کہ اک محفل تحریک آزادی کشمیر نے سلسلے نے اندر ساڑے ایریے وچ ہونی چاہیے، لیکن وچ سال ڈیڑھ سال کورونا نی وجہ تھوں، لاک ڈاؤن نی وجہ تھوں اساں حاضری نہ دے سکے۔ اللہ پاک نے موقع عطا کیتا، اساں تساں نی خدمت وچ حاضر ہاں۔ جس طرح محترم شوکت برکی صاحب تساں کی اج نی محفل نے بارے وچ بخوبی دسی چکے۔ دوستو، تحریک آزادی کشمیر جڑی صدیاں تھوں جاری و ساری ہے، ڈوگرا راج نے خلاف علم بغاوت بلند رہیا۔ جس طرح کچھ دیر پہلے اساں یادگار اپر حاضری دتی، تو دوستو، یاداں انہاں نیاں ہی رہنیاں جڑے کوئی کم کری جانے، ورنہ اساں تساں کی کسا یاد نہیں کرنا۔ ایہہ عظیم مقصد آ کہ جس نی خاطر شعبہ زندگی نال تعلق رکھن والا ہر بندہ جدوں اپنے حق نی آواز اس علم کی بلند نہ کرسی، چاہے ایک دیہاڑی دار مزدور آ، چاہے ایک ایوان نے اندر بیٹھا، ہر بندہ جدوں حق کی حق آخسی، اپنی حق نی خاطر کھڑا ہوسی تو پھر حق لبنا۔ کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نا ارشاد، حدیث مبارکہ ہی، کریم آقا فرمایا، ہر شخص ذمہ دار آ، ہر شخص ذمہ دار آ، اور روز قیامت اس نے کولوں اس نی ذمہ داری نے بارے وچ پچھیا جاسی۔ میں اپنی ناقص عقل نال اے سمجھنا کہ اساں سارے ذمہ دار ہاں کہ اے جڑی دھرتی ہے، تحریک آزادی کشمیر نا بیس کیمپ جس کی بنیاد آخنے، او بنتی سی۔ لیکن شاید اساں 10، 20% کم بھی اس بنیاد تو بعد اگے دیواراں چاڑھنے والے پاسے نہ گئے، دیواراں بنانیاں پینیاں، پھر لینٹر پینا۔ ورنہ 73 سال نے سے لگنے، کدے اساں مقصد زندگی ہے جڑا، اس کی بہت دور پچھے رکھی کہ ضرورت زندگی اور سہولت زندگی جڑی ہے، آسائشاں ہی ہیں جڑیاں، انہاں نے پچھے دوڑی پے ہاں۔ اساں یہ سمجھیا کہ یہی مقصد زندگی ہے، لیکن مقصد زندگی ہے اللہ اور اس نا رسول راضی ہوئے۔ اور جڑی دھرتی ہے، اس نال محبت ایمان نا حصہ ہونا، تے شاید ساڑا وہ حصہ عرصے دراز تو ستا۔ گو کہ اج بھی یہ تحریک تاں زندہ ہی، وطن نال محبت کرن والے لوگ اج بھی زندہ ہے، جس نی وجہ تو یہ تحریک جاری و ساری ہے۔ لیکن اساں سارے بھی اپنا اپنا حصہ باساں۔ سیانے لوگ آنے، ایک ایک ہونا تو دو 11 ہوئی جانے۔ اگر اساں اپنی ڈیوٹی ہر بندہ جتنا وہ کری سکنا، اساں کرنے ہونے تے اج انہاں ماواں بھیناں نیاں فریاداں ہی جڑیاں، وہ صرف ساڑے کناں تک نہ پہنچنا، بلکہ وہ ساڑے دل پر بھی اثر کرنا ہے۔ میں سمجھنا کہ الحمدللہ اساں سارے مسلمان ہاں، یہ اللہ کریم نا بڑا کرم آ، تے پھر اساں کشمیری بھی ہاں۔ تے مسلمان بھی ہوواں تے کشمیری بھی ہوواں تے ماواں بھیناں فریاداں کرنیاں ہون تے ساڑے دلے پر کوئی اثر نہ ہووے کدے، تے پھر سوچی کیوں اساں کیڑے درجے چ ہاں؟ اے اساں کی سوچنا پیسی۔ اللہ پاک عمل نی توفیق عطا فرمان اور اللہ پاک اساں کی یہ توفیق دین۔ میں بالخصوص نوجواناں کا ریکویسٹ کرساں کہ تساں نا تعلق ایسی دھرتی نال آ کہ جنہاں ظلم و جبر کی کدے بھی نہیں منیا۔ تاں اج یادگاراں ہیاں۔ اساں بھی آئے تو پہلے جائی یادگار پر تاں حاضری دتی کہ انہاں یاد دنیا پر چھوڑی۔ اس واسطے نوجواناں کا خصوصی گزارش کرساں کہ معاشرے نا سرمایہ جڑا وہ نوجوان ہونے، بزرگ دعا دئی سکنے، بزرگ منزل دسی سکنے، راہ دسی سکنے۔ اللہ پاک اساں کی مقصد زندگی سمجھن نی توفیق عطا فرمائے۔ جلد از جلد کشمیری قوم اپنے جس بنیادی حق، جس رائٹ نا انتظار پہ کرنی اور اپنی آواز بلند کرنی، 13 اگست 1948 نی قرارداد جیڑی ہے، اس نے مطابق اپنا حق منگنی کہ جیڑا انسان نا، ہر انسان نا پیدائشی حق آ۔ اقوام عالم کشمیری قوم نال کیتا او وعدہ جیڑا اس کی پورا کرے۔ وعدہ کیتا گیا، پورا نہیں ہویا۔ پورا تاں ہوسی جس ویلے اساں سارے اس آواز کی بلند کرساں۔ باقی شہادتاں آئے روز ساڑے کشمیری بھرا دینے، عزت، جان، مال، ہر قسم نی قربانی کشمیری قوم اس ٹائم تک دے چکی۔ اللہ پاک اساں کی بھی عمل نی توفیق عطا فرمائے۔ اساں اپنے رنگ نال کوشش کرساں کوئی سخن اللہ نی بارگاہ نے اندر منظور ہوئی جائے، کوئی سخن دوستاں، بھراواں، بالخصوص نوجواناں نے دل و دماغ وچ گھر کر جائے، ساڑا مقصد پورا ہو جاسی۔ میرے نال میرا عزیز حاجی بابر سامل، انشاءاللہ ہی تساں کی محظوظ کرسن۔ اساں کچھ تے مظلوم، مظلوم بھی آخنے آں تے پھر کوئی دیہاڑا ہونا جس ویلے تے پھر انہاں کے حوصلے اور صبر کی، انہاں نی برداشت کی اور انہاں نی قربانیاں کی خراج عقیدت بھی پیش کرنے آں۔ انہاں نے چند دکھڑے بھی بیان کرساں، چند تاریخی گلاں بھی جڑیاں کوئی ساڑے سمجھ عقل وچ تھیاں، اساں کوشش کرساں او تساں اگے بیان کراں۔ اللہ پاک امت مسلمہ نے حال تے رحم فرمائے۔ ہر ایک اہل درد، ہر ایک انسان جڑا کسے بھی جگہ وسنا، میں اس اگے یہ گزارش کرساں، ماڑی یہ ریکویسٹ ہے کہ کشمیری قوم اپنے نال کیتے ہوئے وعدے کی ہر جگہ دہرانی، ہر جگہ یاد کرانی کہ ساڑے نال او کیتا وعدہ پورا کرو تاکہ کشمیری قوم اپنے مستقبل نا فیصلہ کرے۔ ایک دفعہ صدق و دل نال تاجدار عرب و عجم نا کلمہ یاد کرو، پھر باقاعدہ بزم نا آغاز کرساں۔ بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ کریم نے بابرکت ناں تھوں بزم نا آغاز کرنا۔ کرنا آغاز اس نام تھوں میں۔ اس کریم رب نے نام تھوں آغاز کرنا، جس انسان کی اشرف المخلوقات بنایا، عقل سلیم عطا کیتی، بولن واسطے زبان عطا کیتی۔ آواز کیتی کہ کرنا آغاز اس نام تھوں میں، او جس دے نام تھوں میں وے پہچان میری۔ او جس دے نام تھوں میں وے نشان والا، اے اس دے نام تھوں کشتی روان میری۔ دا موج، وچ بحر جاں رحمتاں دا، تے بگڑی پلاں وچ کم سوار دیندا۔ اس مالک دی اگر مرضی ہووے تاں کیہڑی گل ہونی؟ آکھیا، قدرت نال طوفاناں دیاں لہراں وچوں آیا بے ڈبیاں او بیڑیاں تار دیندا۔ او ناظر جیہا گناہگاراں تے وہ فضل کر کے۔ اے بخش نعمتاں پروردگار دیندا۔ زخمی قادر جو ہے نگہبان کل دا، رہبری آپ کرسی رحمان میری۔ جس طرح وہ، جس ویلے وہ رحمان رہبری بندے نی کرے، پھر منزل آسان ہو جانی۔ آواز اے کیتی کہ یا ستار غفار قدیر مولا، یا ستار غفار قدیر مولا، تیری شان دا کی میں بیان لکھاں۔ مالک، میں اے خاکی انسان تیری شان واسطے کیا سخن گوئی کر سکنا، کیا لکھی سکنا؟ کیوں؟ تیری شان گمان توں ہے اچی، کیویں نال گمان نی شان لکھاں۔ تو عظیم قدیم کریم ازلی، تینوں پاک لکھاں تے سبحان لکھاں۔ ذرے ذرے وچ پاک ظہور تیرا، کیوں مکان تیرا لا مکان لکھاں۔ مالک، ذرے ذرے نے اندر پاک ظہور تیرا، کیوں مکان تیرا لا مکان لکھاں۔ تیری رحمت نے عالم نوں گھیریا اے۔ تیرے کرم نوں بحرِ فیضان لکھاں، او کیڑا کیڑا دسے صدف کرم تیرا۔ او کیڑا کیڑا دسے صدف کرم تیرا۔ اے کیڑا کیڑا میں تیرا احسان لکھاں۔ کیڑا کیڑا میں تیرا احسان لکھاں۔ بے بہا لطف اور کرم اس سوہنے رب نا، جیڑا انسان کی ہر ایک مشکل وقت چوں باہر کرنا، او رحیم و کریم۔ لکھن آلے لکھیا، بھئی کشتی بحرِ طوفان توں پار کرنی، کشتی بحرِ طوفان توں پار کرنی، اگے نہ ہوئے خدا دے وکیل۔ کی مسکان۔ ہو بچھڑی کونج وانگوں سنگ توں پھر یاراں دی سنگت سنگ، ملازم کی مسکان۔ او دائم دے گناہگاراں بخش دینا۔ آئے اکے پاک خدا دے کی مسکان۔ صفت و ثنا، تعریفاں سوہنے رب نیاں، کارسازیاں، حکمتاں، دانائیاں میرے کریم رب نیاں۔ جس نے کن فرمایا فیکون ہو گیا۔ دو رباعیاں کریم آقا تاجدار عرب و عجم جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نی شان پاک نے اندر۔ موسم بھی ابر آلود آ، اساں کوشش کرساں کہ شارٹ شارٹ حاضری۔ تیری رحمتوں کا دریا سرعام چل رہا ہے، مجھے بھیک مل رہی ہے، میرا کام چل رہا ہے۔ میرے دل کی دھڑکنوں میں شامل ہے یا آپ کا نام یا رسول اللہ، آپ کے نام کے صدقے میرا نام چل رہا ہے۔ گینا، گینا، چن اج گھونگھٹ اتار آیا۔ او جس نوں ویکھ کے چن شرما گیا اے۔ کیہڑا چن ہے اج گھونگھٹ اتار آیا۔ جس نوں ویکھ کے چن شرما گیا اے۔ میرے نبی دیاں پیراں تے پاک کرناں اپنے آپ سورج چمکا گیا اے۔ کیہڑا چن اج گھونگھٹ اتار آیا، جس نوں ویکھ کے چن شرما گیا اے۔ قربان جاواں، لکھیا کہ او میرے نبی نیاں پیراں تے پاک کرناں، میرے نبی نیاں پیراں تے پاک کرناں، اپنے آپ نوں سورج چمکا گیا اے، اپنے آپ نوں سورج چمکا گیا اے، اپنے آپ نوں سورج چمکا گیا اے۔ اتے بادل نے حق مارا، سائیاں، اتے بادل نے حق مارا، سائیاں، چھا گیا، چھا گیا، چھا گیا اے، اتے بادل نے حق دا، سائیاں، چھا گیا، چھا گیا، چھا گیا، چھا گیا۔ توحید تے سج گیا۔ اس دن نے کلمے دا ورد کیتا، اس رات نے صلی اللہ پڑھیا۔ صدف فیصل آبادیاں نے، او کفر و شرک دی موت دا وقت آیا، او کفر و شرک دی موت دا وقت آیا، تے حیات نے صلی اللہ پڑھیا، تے حیات نے صلی اللہ پڑھیا۔ صدف آنگ محمد نے جوش اندر، صدف آنگ محمد نے جوش اندر، رب دی ذات نے صلی اللہ پڑھیا، او صدف آنگ۔ صدف آنگ محبت نے جوش اندر، رب دی ذات نے صلی اللہ پڑھیا۔ صدف آنگ محبت نے جوش اندر، رب دی ذات نے صلی اللہ پڑھیا۔ تو قربان جاواں، لکھیا کہ او اساں صورت نوں میں جان آکھاں، جان آکھاں کہ جان نہ آکھاں، جان آکھاں کہ جان نہ آکھاں، سچ پچھو تے رب دی شان آکھاں، جدی شان توں سارا سب بنیا، او جدی شان توں سارا سب بنیا، او کتھے غیر علی، کتھے تیری صلاح، کتھے غیر علی، کتھے تیری صلاح، مشتاق کہوے کتھے جانیا بلا، گل مطابق مالک کجا، تو جا جا مالک، ہتھ لت جمے ابھی چالے، صلوا علیہ وآلہ۔ دوستو، ایک دو بول میں پیش کرنا اپنی عقیدت نال، اس تو بعد انشاءاللہ جڑا مقصد ہے اس نی طرف بھی۔ آواز آئی؟ میں لجپالاں دے لڑ لگیاں، میں لجپالاں دے لڑ لگیاں، میرے توں غم پرے رہندے، میری آساں ہولی نہ دے، میری آساں ہولی نہ دے، سدا بوٹے ہرے رہندے، لجپالاں۔ لجپالاں دی منگتی ہاں، میں لجپالاں دی منگتی ہاں، میرے پلوں بھرے رہنے، میں لجپالاں دے لڑ لگی آں، میرے توں غم بھرے رہنے۔ نیازی مینوں غم کاہدا، میری نسبت اے لاثانی، میرے دل وچ سجن وسدے، میرے دل وچ سجن وسدے، میرے دیدے ٹھرے رہندے، میں لجپالاں دے لڑ لگی آں، میں لجپالاں دے لڑ لگی آں، میرے توں غم بھرے رہندے، میرے توں غم بھرے رہندے، میرے توں غم بھرے رہندے۔ لو دوستو، ہن چند گلاں جیہڑیاں کرساں، گلاں شاعراں نیاں اساں پیش کرنیاں۔ تے ماشاءاللہ میڈیا نا دور آ، گھٹ ہی بندہ ہوسی جیہڑا تاریخ تو واقف نہ ہوسی، تے بالخصوص تساں اہلیان منگ جیہڑے ہو، تساں تاریخاں نی بنیاداں رکھنے آلیاں لوکاں وچ شامل ہو۔ ایک شعر پیش کرساں۔ اس نے نال چند بول ترانے نے پیش کرساں۔ لکھیا کہ اہل زمین سب تخت نشین سن لو۔ اہل زمین جیہڑے تختاں پر بیٹھے ہو، اقتدار پر بیٹھے ہو، کیہڑی گل سن لو۔ اہل زمین سب تخت نشین سن لو۔ برق قہر کوئی فلک گرانے کو ہے۔ برق قہر کوئی فلک گرانے کو ہے۔ اے منصفو سن لو۔ سب نیل سینا نیل ملا۔ سینہ نیل ملا کر سینے سے پھر خونی دور فرعون مٹانے وہ 313 کی ہر نہتھا کشمیری دہرانے کو ہے۔ آمین ضرور آخیا، کوئی ٹائم، کوئی لمحہ ایسا ہونا جڑا قبولیت نا ہونا۔ ویسے جاری خونِ شہیداں سے آبیاری۔ یہ عالم موسم بہار پھر آنے کو ہے۔ عالم موسم بہار پھر آنے کو ہے۔ پر ایسی کس طرح ہے کہ شہیداں نے خون نے نال اساں تساں وفا کرساں۔ وفا کس طرح ہوسی؟ لکھیا کہ کشمیر ہمارا ہے، کشمیر ہمارا ہے، دنیا کو بتائیں گے۔ کشمیر ہمارا ہے، دنیا کو بتائیں گے۔ نشتر ہو کہ گولی ہو، سینے پر کھائیں گے۔ کشمیر ہمارا ہے، دنیا کو بتائیں گے۔ یہ بیٹے جنم دیے بہادر ماؤں نے۔ بہادر ماں نے بیٹے جینے ہون، جاگنے ہون، باضمیر ہون، غیرت مند ہون، پھر دھرتیاں غلام نہیں رہنیاں، بلکہ دھرتیاں آزاد ہونیاں۔ یہ بیٹے جنم دیے بہادر ماؤں نے، ان بالہ بازو سے تلواروں کی چھاؤں میں لہو بھی بہائیں گے۔ جیڑا دھرتی نی خاطر لہو بہانا چاہنا، ہتھ کھڑا کراں ایک دفعہ۔ بسم اللہ کراں۔ میں آیا منگ پہلی دفعہ۔ کل ایک منگ نے کسا دوست فون کیتا تو اس آکھیا، میں شاید حاضر نہ ہوئی سکاں، کوشش تاں کرساں۔ تے مکی پتہ لگنا بھئی ساڑی دھرتی، ساڑا دودرمان اچھنا۔ سیانے لوک ایہہ گل آخنے سی، جس ویلے دودرمان گھر جانا ہونا سا تے چارے چوکاں جیڑیاں مکانے نیاں، او ہلنیاں ہونیاں سی۔ میں آخنا اللہ کرے او چوکاں چارے نہ ہلن، پر ساڑا جیڑا ضمیر ستا ہوا، اے ضرور ہلے، اے ضرور جاگے، جس نی عین ضرورت ہے۔ لہو بھی بہائیں گے، لاشیں بھی گرائیں گے۔ دنیا کو بتائیں گے۔ غور سے تساں نی آواز اچھا تساں۔ بسم اللہ کرو۔ تو عصمت پڑھ لی، بھائیوں سے پوچھا تو کیا نے پڑھ لی؟ برہان سے پوچھا تو جذبہ پڑھ لا، برہان سے پوچھا تو جذبہ پڑھ لا، جو تم سے پوچھا تو تم بھی بولے، جو تم سے پوچھا تو تم بھی بولے، جو مجھ سے پوچھا میری روح بھی بولی، میری روح بھی بولی۔ سب ضابطے ظلم کے روندے کے توڑیں گے۔ سب ضابطے ظلم کے روندے کے توڑیں گے۔ ماں درد کی مٹی پر ہم خون نچوڑیں گے۔ ماں درد کی مٹی پر ہم خون نچوڑیں گے۔ سری نگر بھی جائیں گے۔ سری نگر بھی، جیڑا جیڑا سری نگر جانا چاہنا، ہتھ کھڑا کرے، بسم اللہ کراں۔ تے سری نگر جانے واسطے ایمان کی تازہ کرنا پیسی، ضمیر کی جگانا پیسی۔ کیوں؟ جیہڑے انتظار کرنے، او ماواں ساڑیاں ماواں ہیاں، او بھیناں ساڑیاں بھیناں ہیاں۔ صرف اس گل کی اپنے دل نے اندر جگہ دینی کہ او ماں جیہڑی صدا کرنی، او میری ماں ہی۔ او بھین جیہڑی صداواں کرنی، جیہڑی راہ تکنی، او ساڑی بھین۔ سری نگر بھی پہنچیں گے، لداخ بھی جائیں گے۔ سری نگر بھی پہنچیں گے، لداخ بھی جائیں گے۔ کشمیر ہمارا ہے، کشمیر ہمارا ہے، دنیا کو دکھائیں گے۔ پرکیف جنت کی ہواؤں گواہ رہنا۔ پرکیف جنت کی ہواؤں گواہ رہنا، ہے جھرنوں گواہ رہنا، دریاؤں گواہ رہنا۔ ہم 313 کی، ہم 313 کی تاریخ دہرائیں گے۔ دنیا کو دکھائیں گے۔ کشمیر ہمارا ہے، دنیا کو دکھائیں گے۔ یہ لفظ پیارا، یہ لفظ پیارا، بڑی عزت والا، بڑی عظمت والا، بڑی غیرت والا، بڑی جرات والا۔ گھبراتے کیوں ہو؟ گھبرانا چھوڑو۔ ہکلاتے کیوں ہو؟ ہکلانا چھوڑو۔ ارے مرد کے بچوں، ارے شیر کے بچوں۔ عالم کو دیکھو گے، وہ وقت بھی آئے گا۔ عالم کو دیکھو گے، وہ وقت بھی آئے گا۔ پرچم میرے کاشر کا دنیا میں لہرائے گا۔ پرچم میرے کاشر کا دنیا میں لہرائے گا۔ ہاں، ہم بھی آزادی کا، ہاں، ہم بھی۔ بول جیہڑے انہاں پر غور کرسو۔ ہاں، ہم بھی آزادی کا جشن منائیں گے۔ انسان نے ہک ہتھ وچ ہتھکڑی لگی ہونی، لیکن کدے کسے ایہہ گل نہیں آکھیا کہ باقی مہاڑا سارا جسم آزاد ہے۔ تو آواز کیتی کہ ہاں، ہم بھی آزادی کا پھر جشن منائیں گے۔ پھر جشن منائیں گے۔ کشمیر، کشمیر ہمارا ہے، دنیا کو بتائیں گے۔ اس طرح کے گودی کو سینے پر کھائیں گے۔ کشمیر ہمارا ہے، دنیا کو بتائیں گے۔ دوستو، ایک گل میں پیش کرنا، اس ترانے نے چند بول۔ ٹھیک ہے، ٹھیک ہے، کوئی نہیں۔ یہ چند بول میں کوشش کر رہا، میری اپنی کوشش نال میں لکھے۔ اس ترانے نے جیہڑی پہلی کلی ہے، ایہہ قبلہ استاد محترم سید منظور رحمت سرکار، اس تو بعد جیہڑی بن تروڑ میں آپ کیتی، کوشش کرنا کہ ایک خوبصورت انداز نال پیش ہوئی جائے۔ او رنگی خون دی اے وادی، او رنگی خون دی اے وادی، او رائیاں دی منزل ہے۔ کشمیر آزادی۔ راہیاں دی منزل ہے کشمیر دی آزادی۔ میں سارے بھائیاں کا ریکویسٹ کرساں، اپنے کشمیری ہونے نا ثبوت دیسو، اساں چاہنے کیا آں، ساڑا مقصد کیا آ، جڑا مین پوائنٹ ہے۔ جتنے نوجوان، سارے نے دل نا جذبے جوان ہونے چاہیے۔ آواز آئی؟ کشمیر کا ذرہ ذرہ ہے، او، کشمیر کا ذرہ ذرہ ہے۔ کس نا؟ کشمیر کا ذرہ ذرہ، کشمیر کے رہنے والوں کا۔ کشمیر کا ذرہ ذرہ، کشمیر کے رہنے والوں کا۔ آزادی، آزادی، ہم کیا چاہتے ہیں؟ آزادی، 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 ہم کیا چاہتے ہیں؟ آزادی، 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 ہم کیا چاہتے ہیں؟ آزادی۔ زور سے بولو، آزادی، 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 آزادی۔ بی جے پی سن لے، مودی بھی سن لے، اڈوانی سن لے، یہ لکھ 11۔ یہ جذبہ جموں کشمیر والا ہونا چاہیے، یہ نہیں۔ بڑی عظمت والا، بڑی غیرت والا، بڑی جرات والا۔ یہ گھبراتے کیوں ہو؟ گھبرانا چھوڑو۔ ہکلاتے کیوں ہو؟ ہکلانا چھوڑو۔ ارے مرد کے بچوں۔ اس پار بھی اپنا ہے، اس پار بھی اپنا ہے، ان گھر کو بگانے کا کردار بھی اپنا ہے۔ اس پار بھی اپنا ہے، اس پار بھی اپنا ہے، ان گھر کو بگانے کا کردار بھی اپنا ہے۔ اٹھو مجاہدو جذبے سے، اٹھو مجاہدو جذبے سے، سری نگر کو جانا ہے، کشمیر ہمارا ہے، آزاد کرانا ہے، کشمیر ہمارا ہے، آزاد کرانا ہے۔ میری دھرتی ماں، ہم تجھ پہ خود جان لٹائیں گے، جان دے کے اپنی ہم آزاد کرائیں گے۔ میری دھرتی ماں، ہم تجھ کو آزاد کرائیں گے۔ او میری دھرتی ماں، ہم تجھ پہ خود جان لٹائیں گے، جان دے کر اپنی تجھ کو آزاد کرائیں گے۔ او انشاءاللہ مل کے سارے، انشاءاللہ مل کے ہم نے دنیا کو دکھلانا ہے، کشمیر ہمارا ہے، آزاد کرانا ہے، کشمیر ہمارا ہے، آزاد کرانا ہے۔ ہم سر با کفنوں کی منزل پر دم لیں گے، اب حق ہمارا ہے، آزادی ہم لیں گے۔ ہم سر با کفنوں کی منزل پر دم لیں گے، اب حق ہمارا ہے، آزادی ہم لیں گے۔ ساون اب 313 کا، ساون اب 313 کا، رنگ پھر سے جمانا ہے، کشمیر ہمارا ہے، آزاد کرانا ہے، کشمیر ہمارا ہے، آزاد کرانا ہے، کشمیر۔ سلام۔ کشمیر کا ذرہ ذرہ ہے کشمیر کے رہنے والوں کا، کشمیر کے رہنے والوں کا، کشمیر کے رہنے والوں کا۔ آزادی، آزادی، ہم کیا چاہتے ہیں؟ آزادی، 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 ہم کیا چاہتے ہیں؟ آزادی، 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 ہم کیا چاہتے ہیں؟ آزادی، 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 ہم کیا چاہتے ہیں؟ آزادی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میرے نہایت ہی واجب محترم، قابل قدر بزرگو، بھائیو، دوستو، عزیزو، سب کول پہلے ماں ناچیز نی طرفوں عرضانہ سلام۔ بعد سلام کہ اج نی تقریب سعید جیڑی بزم سجی شہدائے کشمیر اور جموں کشمیر نے سلسلے چ منعقد ہی۔ میں سلام پیش کرنا انہاں ہستیاں کی کہ جنہاں اس وطن نی خاطر قربانیاں دتیاں، اپنیاں جاناں نثار کری چھوڑیاں۔ تے خاص کر نوجواناں کی چاہینا کہ انہاں نی جیڑی مطلب تعلیمات ہی اس پر عمل کرنا چاہینا۔ تے اساں کوشش کرساں کہ اساں بھی اپنے وطن نی خاطر قربانیاں دئیے۔ چند بول پیش کرساں، اس پہلے ایک شعر۔ دھرتی ماں دھرتی ماں مقبوضہ کشمیر ولوں۔ اوئے ہوندی پئی وے صدا ہمشیر دی اے۔ آندی پئی صدا ہمشیر دی اے۔ ہمشیر کیڑی گل آخنی کہ او بیٹی جنت نذیر دی وطن خاطر او نذر جان کردی اپنے ویر دی اے۔ نذر جان کردی اپنے ویر دی اے۔ او اکھیں تکدے او ہویا خاموش مسلم۔ او غیرت جاگی نہیں تیرے ضمیر دی اے۔ او شوخی جاناں نثار ہو گئیاں لکھاں۔ او ملسی کدوں اے آزادی کشمیر دی اے؟ ملسی کدوں آزادی کشمیر دی اے؟ تے چند بول پیش کرنا، لکھن والے لکھیا کہ یہ دھرتی ہے ماں جیسی میری، یہ دھرتی ہے ماں جیسی میری، مہاراجا کی رانی نہیں ہے۔ یہ دھرتی ہے، یہ دھرتی ہے ماں جیسی میری، مہاراجا کی رانی نہیں ہے۔ اس کے وارث ہیں کشمیری سارے۔ واہ سید واہ۔ کوئی ثانی نہیں ہے۔ اس کے وارث ہیں کشمیری سارے، کوئی ہندوستانی نہیں ہے۔ یہ دھرتی ہے ماں جیسی میری، مہاراجا کی رانی نہیں ہے۔ داستان سنی جتنی میں نے، داستان سنی جتنی میں نے، کوئی ایسی کہانی نہیں ہے۔ یہ دھرتی ہے، یہ دھرتی ہے، جیسی مہاراجا کی رانی نہیں ہے۔ اس کے وارث ہیں کشمیری سارے، کوئی ہندوستانی نہیں ہے۔ روز عزتیں لوٹی جا رہی ہیں، روز لاشیں لوٹی جا رہی ہیں۔ روز عزتاں لٹن آلیاں۔ تے جڑے بھیناں نے ویر تے باپ نے پتر آ رہے ہیں، او عزتاں نہیں لٹن دینے والے، اپنی جاناں قربان کری سکتا ہے۔ روز عزتیں لوٹی جا رہی ہیں، روز لاشیں لوٹی جا رہی ہیں، روز لاشیں لوٹی جا رہی ہیں۔ محمد بن قاسم اور غزنوی کیا، محمد بن قاسم اور غزنوی کیا، کوئی برہان فانی نہیں ہے۔ یہ دھرتی ہے ماں جیسی میری، مہاراجا کی رانی نہیں ہے۔ اس کے وارث ہیں کشمیری سارے، کوئی ہندوستانی نہیں ہے۔ یہ دھرتی ہے ماں جیسی میری، مہاراجا کی رانی نہیں ہے۔ سرخ سرخ ہیں نالے اور ندیاں، جن کو بہتے ہوئے گزری صدیاں۔ شہیداں نا خون نال ندیاں نالے بھی رنگے نے۔ پیر صاحب کیا؟ سرخ سرخ ہیں نالے اور ندیاں، جن کو بہتے ہوئے گزری صدیاں، جن کو بہتے ہوئے گزری صدیاں۔ لیکن کیڑی گل ہے؟ یہ ہے خون شہیدوں کا رامشن، یہ ہے خون شہیدوں کا رامشن، یاد رکھنا یہ پانی نہیں ہے۔ یہ دھرتی ہے، یہ دھرتی ہے ماں جیسی میری، مہاراجا کی رانی نہیں ہے۔ اس کے وارث ہیں کشمیری سارے، کوئی ہندوستانی نہیں ہے۔ یہ دھرتی ہے ماں جیسی میری، مہاراجا کی رانی نہیں ہے۔ یہ دھرتی ہے ماں جیسی میری، مہاراجا کی رانی نہیں ہے۔ ہے او کمارا۔ لو دوستو، دو دو رباعیاں شعراں نے رنگ وچ، اس تو بعد پھر اک اک ترانہ اساں ہور کوشش کرساں کہ تساں کی سنائیے۔ ساڑے محسن شوکت محمود برکی صاحب سرکار نا لکھیا ہویا شعر پیش آ۔ آواز اے کیتی کہ اللہ کرسی، آزادیاں نا سورج اک دن طلوع ہوسی۔ اے یقین وی آ، ایمان وی آ۔ ساڑا حق جیڑا غصب ہویا، او حق دن اک دن ضرور اساں کی ملسی۔ آواز کیتی کہ بھائی سجنو، سورج آزادیاں دا طلوع ہوسی۔ سورج آزادیاں دا طلوع ہوسی، اوئے امید وی تے یقین وی دا۔ غاصباں کیتا حق ساڑا۔ غصب غاصباں کیتا نا حق ساڑا، او ظلم تے جرم اے سنگین وی دا۔ او ورقی صفحے طویل ظلمات۔ اے پختہ سوال کیتا صابرین وی دا۔ بڑی خوبصورت گل پیش ہوئی، بڑی پردرد گل۔ ایک گل میں پیش کرنا، میرے بھائی حق نواز ناصر، انہوں نے لکھیا ہے ایک شعر۔ آواز آئی؟ بھائی سجنو، تاریخ آزادی دا گلا کٹن۔ تاریخ آزادی دا گلا کٹن، وہ خنجر اج بھی دست اغیار وچ۔ تاریخ آزادی دا گلا کٹنے کا۔ دوستو، بڑا خوبصورت شعر پیش ہویا۔ اک شعر اتھے میرے محسن چوہدری مشتاق عاصی سرکار نا لکھیا ہویا پیش آ۔ آنے گے۔ بھائی آزادی ہے مقصد مقصود میرا۔ او آزادی اے مقصد مقصود میرا، میں شہادت دے لبدا جام رہنا۔ میں موت دی اکھ وچ اکھ پا کے، بے خطرو تلے سو سام رہنا۔ روشن شمع آزادی دی رکھنے نوں۔ خاطر لہو میرا صبح شام رہنا۔ او مولا دے آزادی وہ مشتاق عاصی۔ او میں غلام نہیں ابن غلام رہنا۔ خوبصورت گل پیش ہوئی، ایک گل اور میں پیش کرنا، بڑی پردرد گل۔ آواز آئی؟ خون جگر پئی بکھیرے قرطاس تھے، لفظ تحریر دے چار ٹوٹے۔ لفظ تحریر دے چار ٹوٹے۔ کیوں جے غاصب، کیوں جے غاصب کاغذاں دے کیتے جنگ نذیر دے چار ٹوٹے۔ کیتے جنت نذیر دے چار ٹوٹے۔ سطر سطر تائیں کر کے غور سنیا، اے نہیں دل دلگیر دے چار ٹوٹے۔ اے نہیں دل دلگیر دے چار ٹوٹے۔ کھچیا نقش، کھچیا نقش سی حضرت سلیمان جس دا، اوندے نظر تصویر دے چار ٹوٹے۔ اوندے نظر تصویر دے چار ٹوٹے۔ میں وے خواب، میں وے خواب بالا بیدار ہو کے تکساں اپنی تعبیر دے چار ٹوٹے۔ وہ ادوں دنیا ہو جاسی آزاد جدوں۔ اے ادوں دنیا ہو جاسی آزاد جدوں۔ آئے محشر اڑسن کشمیر دے چار ٹوٹے۔ اصل وچ میڈیا نا دور آ، ہر نوجوان بھراؤ نی یہ چاہت ہونی کہ میں ریکارڈنگ جیڑی ہے، اے ضرور کری گھناں۔ دانا لوک یہ گل آخنے کہ بندہ جس ٹائم گل کرنا نا، تے پھر گلے کی اپنے گلے نے اندر بانا۔ او گلے وچ پئی رہے ہر ویلے، فیر گل لبھنی، تے جس ویلے گل لبھنی تے فیر گل بننی۔ گل نے اندر گلاں پینا۔ اے گلاں ایسیاں کہ انہاں گلاں کی دل نے اندر جا دیساں تاں گل ساڑی بنسی۔ میں سٹارٹنگ وچ گل کیتی سی کہ آقا کریم فرمایا ہر بندہ ذمہ دار آ، اور روز قیامت اس نے کولوں اس نی ذمہ داری نے بارے چ پچھیا جاسی۔ تے اے بھل جاؤ کہ اساں تساں کولوں نہ پچھیا جاسی کہ اساں تحریک آزادی نے کشمیر نا بیس کیمپ سیاں، ساڑا مقصد اقتدار نے سا، ساڑا مقصد کھمبے تے نلکے تے تاراں تے ٹوٹیاں نے سے، گلیاں پکیاں کرانا صرف ساڑا مقصد نہیں سا، بلکہ اساں بنیاد ساں، اساں دیواراں وی کھڑیاں کرنیاں سیاں، اساں چھت وی بانا سا۔ اس واسطے اے کوشش کرسو کہ اللہ نی بارگاہ نے اندر کل اساں شرمندہ نہ ہواں۔ ایک شعر پیش کرساں، اس نے نال آخری آخری ضمن دا ایک ایک ترانہ پیش کرساں، تے پھر دوستاں بھراں کولوں اجازت گھنساں۔ دیکھیے آگے۔ ہاں، کہ خدا را دیا۔ اگے خدا را دیا، تاں حق سارا۔ جیڑا پیدائشی حق آ، اللہ پاک نے وی بندے کی آزاد پیدا کیتا۔ اج دن تک کشمیری قوم اپنے اس حق کی طلب کرنی، لکھاں شہیداں نا خون بہہ گیا، مال و متاع قربان ہو گئے، عزتاں قربان ہو گئیاں، لیکن عالمی ضمیر حالیں تک نہیں جاگیا، یا شاید اساں جگائی نہ سکے۔ میں سمجھنا کہ بندہ ایک مقصد نی خاطر جدوجہد کرنا، تے جس ویلے جس طرح کشمیری قوم نا مقصد آ اپنا بنیادی رائٹ لینا، اپنی آزادی لینی، اپنا حق لینا، اپنی دھرتی نی آزادی نی گل کرنی، لیکن میں سمجھنا سب تو زیادہ تکلیف اس ویلے ہونی جس ویلے اس نے مقصد کی تقسیم کرن دیاں سازشاں ہونیاں شروع ہو گئے۔ اگے خدا را دیا دا حق سارا۔ او جگ اس دے کولوں انکاری تے نہیں۔ جگ اس نے کولوں انکاری نہیں آنے، بالکل تساں کی آ کے دیساں سونا بنیادی رائٹ آ جڑا۔ لیکن سال 73 گزر گئے۔ ایتھی قرارداد بس کہن سارے، پر ہوندی دسدی رائے شماری تے۔ او نہیں قبول غلامی کسے حال۔ نہیں قبول غلامی کسے حال۔ غلامی قبول نہیں کیتی تاں زندیاں کھلاں لوائیاں۔ نہیں کیتی غلامی قبول کس حال اندر۔ منگنا حق اپنا کوئی غداری تے نہیں۔ ساڈی دھرتی کشمیر مشتاق آسی۔ او اساں غیر دی مندے سرداری تے۔ او حق لین واسطے کیا کرنا پیا سی؟ بڑے خوبصورت بول ڈاکٹر عبد المناف، اسلام گڑھ، ضلع میرپور نال تعلق، یو کے نے اندر قیام پذیر ہے۔ کافی دوستاں نی چاہت وی سی، چند بول میں پیش کرساں، خصوصاً اج نی بزم لائیو دیس پردیس نے اندر جتنے بھی اہل درد، اہل ذوق، اہل شوق، ایمان آلے، جذبے آلے، حب آلے، حق گو، حق کی سمجھن آلے، حق کہن آلے، جتنے بھی بھرا سننے کشمیر پوٹھوار ادبی سنگت لائیو چینل تو، میں ساریاں کی سلام پیش کرنا۔ تو چند بول کے لکھیا کہ اگ ملسی کس طرح۔ میں جلا کے آیا ہوں کشتیاں، مجھے واپسی کی صدا نہ دے۔ میں جلا کے آیا ہوں کشتیاں، مجھے واپسی کی صدا نہ دے۔ میری جان وطن پہ نثار ہو، میری جان وطن پہ نثار ہو، مجھے زندگی کی دعا نہ دے۔ میں جلا کے آیا ہوں کشتیاں، مجھے واپسی کی صدا نہ دے۔ میری وادیاں ہیں لہو لہو، پھریں اجنبی میرے کو بکو۔ میری وادیاں ہیں لہو لہو، پھریں اجنبی میرے کو بکو۔ نہ چلے گا ظلم کا راج اب، یہاں بیڑیوں کو جگہ نہ دے۔ میں جلا کے آیا ہوں کشتیاں، مجھے واپسی کی صدا نہ دے۔ میں جلا کے آیا ہوں کشتیاں، مجھے واپسی کی صدا نہ دے۔ ایک باری نعرہ کھلے دلاں نال مارسو، یادگار تک آواز ضرور۔ جو تم سے پوچھا تو تم بھی بولے، جو تم سے پوچھا۔ یادگار جی آواز ضرور جانا چاہیے سارے۔ جو مجھ سے پوچھا، میری روح بھی بولی، میری روح بھی بولی۔ جب ہم سب مانگے، جب ہم سب مانگے، تو کیوں نہ ملے گی، تو کیوں نہ ملے گی؟ وہ پانی نے مانگی، جنوں پہ بولا، افضل نے مانگی، کٹھوعہ میں بولا، جنوں نہیں بولا، دلی میں بولا، میرویس نے مانگی، دلی نے مانگی، شبیر بھی بولے۔ لائیو تساں کی بہت دنیا لائیو تکنی۔ منگے آلے، بہت دنیا تساں کی لائیو تکنی۔ مسجد کے مانگے، مسجد نے مانگی، مسجد نے مانگی، صحرائی مانگے، صحرائی مانگے، جموں بھی لے گا، ڈوڈا بھی لے گا۔ ہاں۔ مجھے دشمنوں کا تو ڈر نہیں، میرے سامنے ہے وہ جو بھی ہے۔ مجھے دشمنوں کا تو ڈر نہیں، میرے سامنے ہے وہ جو بھی ہے۔ میری آستین جو چھپ سکے، مجھے دوست ایسا خدا نہ دے۔ میں جلا کے آیا ہوں کشتیاں، مجھے واپسی کی صدا نہ دے۔ میں جلا کے آیا ہوں کشتیاں، مجھے واپسی کی صدا نہ دے۔ میری جان کشمیر پہ قربان ہو، میری جان وطن پہ نثار ہو، مجھے زندگی کی ثنا نہ دے۔ میں جلا کے آیا ہوں کشتیاں، مجھے واپسی کی صدا نہ دے۔ مجھے اور نہ کوئی نام دے، میں کشمیر ہوں، کشمیر ہوں۔ مجھے اور نہ کوئی نام دے، میں کشمیر ہوں، کشمیر ہوں۔ مجھے اور جو کوئی رنگ دے، مجھے کوئی ایسی قبا نہ دے۔ میں جلا کے آیا ہوں، مجھے واپسی کی صدا نہ دے۔ میں جلا کے آیا ہوں کشتیاں، سدا کے آیا کشتیاں، مجھے محبت کی سزا دے۔ اے ذلیل صبا میرے لیے، تیرے مقتل میں جہنم ہے۔ جو تو چاہتا ہے میرے لیے تو، تجھے وہ کبھی بھی خدا نہ دے۔ میں چلا کے آیا ہوں کشتیاں، مجھے واپسی کی سزا نہ دے۔ میری جان وطن پہ نثار ہو، مجھے زندگی کی سزا نہ دے۔ میں چلا کے آیا ہوں کشتیاں، مجھے واپسی کی سزا نہ دے۔ وہی دشمنوں کی ہے دہشتیں، وہی دوستوں کی ہے دوریاں۔ وہی دشمنوں کی ہے دہشتیں، وہی دوستوں کی ہے دوریاں۔ میرے ہم وطن رہو جاگتے، کہیں پھر سے کوئی سزا نہ دے۔ میں چلا کے آیا ہوں کشتیاں، مجھے واپسی کی سزا نہ دے۔ میری جان وطن پہ نثار ہو، مجھے زندگی کی سزا نہ دے۔ میں چلا کے آیا ہوں کشتیاں، مجھے واپسی کی سزا نہ دے، مجھے واپسی کی سزا نہ دے۔ دوستو، ایک دو بول ترانے نے میں آخری ضمن وچ پیش کرنا، تاکہ استاد محترم دسیا کہ یہ دھرتی کوئی عام دھرتی نہیں۔ اللہ اساں کی ایمانی جذبہ دے، تاریخ آزادی کی سمجھنے نی توفیق دے۔ تو میں عرض کرساں، اے جڑے میں ایک دو بول پیش کرن لگا، ایہہ ساڑا بنیادی ایشو ہے، ایہہ ساڑی خواہش ہے، ایہہ ساڑی مرضی ہے۔ تو اس طرح اساں چاہنے ہاں۔ سوشل میڈیا پر دور دور تک دنیا تساں کی تکڑی، اس واسطے اس احتجاج وچ تساں ہتھ کھلی کری ساری، تساں دسو کہ اساں اے چیز چاہنے ہاں، اساں کیڑی چیز چاہنے ہاں؟ آواز آئی؟ آواز آئی؟ رائے شماری حق ہے ساڈا، سن لو منصف سارے۔ رائے شماری حق ہے ساڈا، سن لو منصف سارے۔ شکیل بھائی، میں سارے کیمرہ مارو، اے تساں نی مرضی ہے، پر رائے شماری ہونی چاہیے نا۔ او رائے شماری حق ہے ساڈا، سن لو منصف سارے۔ اس تو پچھے مڑساں نائی، اس تو پچھے مڑساں نائی، مر جاؤ بھاویں سارے۔ کشمیر ہمارا ہے، کشمیر ہمارا ہے، کشمیر ہمارا ہے، کشمیر ہمارا ہے، کشمیر ہمارا ہے۔ وہ لے کے رہیں گے آزادی، لے کے رہیں گے آزادی۔ آخر آزادی۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ ہم لے کے رہیں گے، ہم کیا چاہتے ہیں؟ ذرا زور سے بولو، ذرا پھر سے بولو۔ آزادی، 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 ہم لے کے رہیں گے آزادی۔ کشمیر ہمارا ہے، کشمیر ہمارا ہے، کشمیر ہمارا ہے۔ او دھرتی ماں نوں سینے لاساں، اس تو مول نہ ڈرساں۔ ہائے دھرتی ماں نوں سینے لاساں، اس تو مول نہ ڈرساں۔ خون دے آخری قطرے توڑی، خون دے آخری قطرے توڑی، نال منافق لڑساں۔ کشمیر ہمارا ہے، کشمیر ہمارا ہے، کشمیر ہمارا ہے۔ او رائے شماری حق ہے ساڈا۔ ماری آکھیا ساڈا سن لو مقصد سارے۔ اس توں پچھے مڑساں نائی، اس توں پچھے مڑساں نائی، مر جاؤ بھاویں سارے۔ کشمیر ہمارا ہے، کشمیر ہمارا ہے۔ ہم کیا چاہتے ہیں؟ ذرا زور سے بولو، اب مل کر بولو، کشمیریوں بولو، ذرا زور سے بولو، ذرا پھر سے بولو۔ آزادی، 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 ہم چھین کے لیں گے آزادی۔ کشمیر ہمارا ہے، کشمیر ہمارا ہے، کشمیر ہمارا ہے، کشمیر ہمارا ہے۔ ہم کیا چاہتے ہیں؟ ذرا زور سے بولو، پرچم سے بولو، بولو، ذرا پھر سے بولو، کشمیریو بولو۔ ایہہ کشمیری سارے آساں، تے کشمیریت نی آواز اچھنی چاہیے۔ کشمیریو بولو، ذرا زور سے بولو، ذرا پھر سے بولو، ذرا زور سے بولو۔ آزادی، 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 ہم سارے چاہتے ہیں آزادی۔ کشمیر ہمارا ہے، کشمیر ہمارا ہے، کشمیر ہمارا ہے، کشمیر ہمارا ہے، کشمیر ہمارا ہے۔ لو دوستو، آخری بول پڑھساں، ساری انتظامیہ نی پسند ہے۔ اس تو بعد پھر دوستاں بھراواں کولوں اجازت ملساں۔ او بول اس طرح لکھیا کہ کشمیر بچاونا اے۔ توجہ کرسو ماڑے پاسے۔ دل اپنے سامنے رکھو، پھر میں تساں کی گل پاؤں۔ بسم اللہ۔ اپنے اپنے دل سامنے رکھو، پھر میں گل کرساں۔ بسم اللہ کراں۔ ذرا کھلے۔ اج تو تقریباً 3 سال پہلے میں اپنے گھر نے ویڑے وچ کھلتا، رات نا ٹائم آ۔ قدرتی چند ایک بول پہلی دفعہ ماڑی زبان پر آئے۔ کشمیر بچاونا اے، پاویں سر دی بازی لگ جاوے۔ میں کافی ٹائم ایہہ گل سوچنا رہیا، بہوں عرصہ سوچنا رہیا کہ ماڑا پر بندہ کوئی ایہہ سوال کرے، کوئی کشمیر بچاونا اے، ایہہ کیا گل ہوئی؟ ایہہ گل آخو نو کشمیر آزاد کروانا اے۔ عرصہ ماڑا خیال آخنا سال گزریا تو پتہ لگا بھئی منصوبے بننے کہ کشمیر کو تقسیم کر لگے۔ میں کہیا جیڑے بول اللہ نی طرفوں وارد ہوئے، جیڑے دل دماغ اپر اے بالکل ٹھیک ہوئے سے۔ تو لکھیا کہ کشمیر بچاونا اے، سر دی بازی لگ جاوے ہو، بھاویں سر دی بازی لگ جاوے ہو، کشمیر بچاونا اے، او بھاویں سر دی بازی لگ جاوے ہو، بھاویں سر دی بازی لگ جاوے ہو۔ فرض نبھاونا اے، بھاویں سر دی بازی لگ جاوے، او بھاویں سر دی بازی لگ جاوے۔ بسم اللہ کراں، ایک باری سارے بولسو، پتہ ہے تو درمان بدوائی نہیں دینے ہونے۔ ایک باری سارے بولسو، بسم اللہ کراں۔ بھارت دے ہن ٹوٹے ہوساں۔ بھارت دے ہن ٹوٹے ہوساں، کافر جابر سارے روسن۔ اساں نعرہ لاونا اے، او بھاویں سر دی بازی لگ جاوے۔ بسم اللہ کرو پترا۔ عبداللہ مانگی۔ آزادی۔ آزادی۔ عبداللہ مانگی۔ آزادی۔ میں بولا۔ آزادی۔ میں بولا۔ آزادی۔ دلی میں بولا۔ آزادی۔ میرویس نے مانگی۔ آزادی۔ دلی میں مانگی۔ ماواں اپنے لکھاں لال قربان کر دتے، بھیناں اپنے ویر قربان کر دتے، پر اللہ ساں دن تک صرف منہ نال انہاں کی بھرا آخیا۔ بسم اللہ۔ کشمیری کو بولو، ذرا زور سے بولو، ذرا پھر سے بولو۔ کشمیری کو بولو، ذرا زور سے بولو، ذرا مل کے بولو، ذرا زور سے بولو۔ آزادی، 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 آزادی۔ کفر دیاں بربادیاں نے۔ فی امان اللہ دوستو، بہت بہت شکریہ سونیاں محبتاں، سونا جاتا نا۔ اللہ پاک تساں نی، اساں سارے کی وطن نی محبت جڑی ہے، اے نصیب کرے، اے جذبہ عطا کرے اور اپنے حق لین نی خاطر اللہ پاک اساں کی ہمت عطا کرے، توفیق عطا کرے، اساں اپنا فرض نبھائی سکاں۔ مہربانی، شکریہ۔